ہسٹری میکر بلوچی۔ شپ تہارین و جن تہار دیمیں، گوک جنوکین و لیڈا مردواریں، راج گریبین و بیگمیں، سردار بار مبات ہچ مردا بلوچین۔ بزاں مشکل و جنجال ہچ کسی سرا میاہاتنت۔ مال و ہستیے کہ مردما پریشان بکنت، پہ آئی ہستیا نیستی گہتر انت۔ اے بتل ءِ پژدری کسہ چش انت۔ گوشنت کہ یک گریبیں مردمے ءَ شپ کورگا گپت و شپ ءَ ہچ مہمی نہ کت۔ روچ ءَ شر ات، انچوش کہ شپ بوت، مرد چہ کار ءَ شت۔ وہدے جنین ءَ مرد ءِ اے حالت دیست، چہ مرد ءَ بیزار بوت و دیمی پہ مرد ءَ مدام تہار ات۔ مگرب ءِ وہد ءَ کہ مرد پہ گوک ءِ دوشگ ءَ شت، گوں دزموشی ءَ گوک ءَ ہم لگت جت۔ وہدے لیڈا ءِ آپ و کاہ کنگ ءَ شت، لیڈا ہم پہ مرد ءِ ورگ ءَ بیڑ برت۔ مرد سک پریشان ات کہ چے بکنت۔ دل ءَ سوڑگی کت و یک روچے وتی ہلک ءِ سردار ءِ گورا شت و گوں سردار ءَ گوشتی، بیا کہ من گوں چشیں مصیبتے ءَ دچاراں، وڑے بکن، پہ من راہے بشوہاز۔ سردار ءَ ہم مرد ناامید کت و گوشت کہ منی گورا پہ تئی اے مشکل ءَ ہچ توجیل نیست۔ گڑا مرد ءَ ہمے بتل جت کہ شپ تہارین و جن تہار دیمیں، گوک جنوکین و لیڈا مردواریں، راج گریبین و بیگمیں، سردار بہر مبات ہچ مردا بلوچینا۔ بلوچی بتل، پٹ و پولکار اسحاق رحیم۔ History maker Balochi.